بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہاں فیاض لغاری۔ اڄ میݙے نال مہمان ہن، عوام دی ترجمانی کریندن، کنڈو راݨے طبقے دی ترجمانی کریندن، کمزور طبقے دی ترجمانی کریندن، سئیں احمد علی خان چوکھا صاحب۔ اڄ انہاں نال ڳالھ کریسوں کہ چوکھا صاحب کوں تبدیلی کیا نظر آئی ہے، اور نال مختلف دوستیں کوں لائیو کال تے وی گھنسوں، انہاں نال وی، انہاں دی رائے وی گھنسوں کہ احمد علی چوکھا صاحب نے تبدیلی ݙٹھی کیا ہے۔ اے ہک سال گزر ڳئے، ایں ہک سال اچ ایکوں تبدیلی کیا نظر آئی ہے؟ جی احمد علی خان چوکھا صاحب، کیا حال ہن تساݙے؟ خیریت نال ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تھوڑا جیہا سر بالکل ٹھیک، اللہ دا احسان، بڑا کرم نوازی جناب، خوش ہن سر، ٹھیک ٹھاک ہو؟ اچھا، احمد علی چوکھا صاحب، میکوں اے ݙسو، تساں کیا تبدیلی ݙٹھی ہے؟ کیا تہاکوں تبدیلی اچ کوئی بہتری نظر آئی ہے، ہتھوں خرابی نظر آئی ہے؟ عوام، کمزور عوام، کنڈو راݨا طبقہ، غریب طبقہ، انہاں کوں کیا فائدہ تھئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شکر ہے جو فیاض لغاری بڑے عرصے دے بعد تاں غریبیں دا حال ولا ساݙے کولوں پچھے۔ کئی دور وچ پچھدا ہوویں، ݙاڈھے غریب کوں شک تھی ڳیا یارا۔ یقین کر، پہلے تبدیلی کوں تھی ڳئے سال۔ سال دے وچ ساݙا وزن ونڄ بچے 14 کلو، پہلے ساݙا وزن ہا اڈھائی مݨ۔ ایہے ٹور ٹور ساکوں مارے نے، اڄ والا تے کل والا تے ہکو حال سئیں۔ چار آنے دی تبدیلی نہ پولیس اچ آئی ہے، نہ افسریں اچ آئے، نہ پٹواری اچ آئے، نہ تحصیلدار کنے، نہ کہیں کنے۔ کرپشن سروں زیادہ تھی ڳئے۔ ہݨ جیڑھلے ویندوں جج دے پاسے نال جیڑھا لیڈر جو ٻیٹھا ہوندے، او آہدے بابا پیسے، پیسے۔ بغیر پیسے سروں کوئی ڳالھ کریندا نہیں۔ ولا مہانگائی دا جیڑھلے اساں پچھدوں بھئی کیا پیسے؟ او آہدن یار تبدیلی جو آ ڳئی ہے۔ مرو تبدیلی آ ڳئی ہے، غریبیں کوں رڳڑݨ واسطے کیا ہو ڳئے؟ جی آہدا خزانہ جو خالی ہے، عمران خان دا اتوں زور ہے بھئی پیسہ ݙیو، پیسہ ݙیو۔ پتہ نہیں کیندے اتے زور ہے، نواز شریف تے زور ہے یا عوام تے زور ہے، ساکوں کوئی پتہ نہیں۔ حالی فیاض لغاری صرف عوام برداشت کریندا پئے ہر شے کوں۔ سب چیز مہانگائی اتنا تھی ڳئے، پہلے 100 روپے کرائے نال اساں فور منڈرو ویندے ہاسے، ہݨ 300 روپیہ ویگن دا تھی ڳئے، او ڈیزل مہانگا تھی ڳئے، ہر شے مہانگی تھی ڳئی ہے سر، کوئی تبدیلی کائے نہیں۔ اچھا، اے ݙس، اے ڳالھ تساں کوں سمجھا، کوئی انصاف ملدا پئے یا کائنا؟ سر یقین کرو، چار آنے دا کوئی نہ، ہکو کلمہ، ہکا شے۔ اتوں آئی جی کنے جو رکھیسے نا، ایس ایچ او جیڑھی رپورٹ بݨیسی، توڑ تک اوہا رپورٹ چڑھݨی ہے۔ کیوں؟ اساں جو پولیس کنے پچھسوں، بابا اساں آئی جی کنے ویندوں، او آہدن آئی جی تے ساݙا صاحب ہے، تہاݙا صاحب تے نہیں، ساکوں ولا جواب اے ݙیندن۔ ہݨ ݙس۔ بندہ لکھی پئے جیڑھے پچھلے ہن، او چور ہن، نااہل ہن، بیکار ہن۔ ہݨ انہیں کنیں اے بہتر ہے، چنڳا ہے، ایں تاں اے کیا ہے؟ سردارا، میں کشے نہیں منیندا۔ میری جنگ فیاض لغاری کوں پتہ ہے، تقریباً 11 سال تھی ڳئے، اساں انہیں افسریں کوں ݙنڈا ݙیندے رہندوں، کمشنر کوں، ڈی سی او کوں، آر پی او کوں۔ ساݙا کیوں؟ غریب دا کم ہوندے کچہری دا، کچہری دا پتہ کرو تساں فیاض لغاری کنے۔ اے جیڑھے تیرے دریشہ مارکا وزیر بݨے ودن، زرتاج گولے پنجارو اچ ٻیٹھا، نہ کوئی غریبیں دا پتہ جو وکیل کیا کریندا پئے، پولیس کیا کریندا پئے، کشے نہ سہی۔ باقی فیاض لغاری کنے پچھو جو غریبیں دا حال عدالتیں اچ کیویں چکر ودے کڈھدن۔ 10 سال پہلے تاں اساں کوں ݙٹھا جو اساں نوجوان ہاسے، اڄ کیویں نظردے پیوں، تبدیلی دے بعد اساں ٻڈھڑے تھی ڳیوں، روٹی نہیں ملدا سئیں۔ حاجی محمد بشوانی ڄاݨدیں؟ یار ہے، جگر ہے ساݙا۔ جگر، جگر آہدا پئے چوکھا توں ناشکرا قسم دا بندہ ہیویں، توں ایں ڳالھ تے خوش کیوں نہیں تھیندا جو وزیر اعلیٰ ساݙا اپݨا ہے؟ سر، وزیر اعلیٰ اپݨے دا میں کیا کوئی اچار تے نہیں بݨاوݨے، اڄݨ تک میں اوندے آرڈر کوں ایویں چئی ودا، آندا پئے تے ویندا پئے تے میکوں تے ٹور ٹور مارے نے۔ کہیں نہ اوندی آر پی او ڳالھ سݨی اے، نہ ڈی پی او سݨے، نہ سردار کوئی رسالدار، نہ کوئی پی اے، نہ کوئی ڈی سی، نہ کوئی افسر کہیں کوں انصاف ݙیندا ٻیٹھے۔ بس سݙ کرے شامل تفتیش کر تے چھوڑ ݙتا، ونڄو بابا۔ بس بھئی کوئی حد، کوئی پت، کوئی ڳالھ مکاؤ، مسئلے دا حل کڈھو۔ حل ساݙے کولوں کوئی نہیں۔ فیاض لغاری، اساں تاں میڈیا تے ہک سوال کریندے پیوں، جیڑھے ویلے آئی جی وی اپݨے تھاݨیدار دی رپورٹ کوں نہ تروڑے، تے ولا سپریم کورٹ وی اپݨے مجسٹریٹ دی رپورٹ کوں نہ تروڑے، پچھے اساں کیݙے ونڄوں سئیں؟ ہاں، ڳالھ۔ ایں سوال دا جواب میڈیا ساکوں ݙیسی۔ اچھا، میکوں اے ݙس، احمد علی خان چوکھا صاحب، تساں ݙٹھے اتھاں کجھ نویں لوگ ہن، لوگیں تبدیلی ݙٹھی ہے، اتھاں کیا احمد علی دریشک ہے۔ ہاں۔ دریشک دی سیاست کیا ہے؟ او کیا کریندے؟ اوندے کنے توں مطمئن؟ ݙیکھو نا، توں لڑدی ہمیشہ غریب دا مقدمہ، کنڈو راݨے بندے دا مقدمہ۔ بالکل۔ غریب کوں کیا فائدہ تھیا ایندا؟ سر، غریب تے مر ڳئے، غریب دا تے ساہ ہی کوئی، ٹکر ہی کوئی نہیں۔ اللہ دا بندہ، توں ونڄ پہاڑیں چ ونڄ پھر، ولا علاقے چ ونڄ، جتھاں ہݨ احمد علی دریشک ووٹ گھن آئے ایم پی اے دا، ہوں جا تے ونڄ ݙیکھ، اڄݨ ݙینہہ تک میں تیکوں یقیناً پیا آہداں، فیاض لغاری کوں شامت کنے ہٹ کرے، ساݙے فورٹ منرو ٹرائبل ایریا چ جیرھے کم چلدے پئن، اویس لغاری دے پئے چلدن، کوں شامت کنے ہٹ کرے سردار صاحب۔ متاں سمجھیں کوں شامت تے بالکل چار آنے دا شے ساکوں نہیں پہنچایا فورٹ منرو۔ نہ کوئی سڑک، نہ کوئی یونین کونسل دا مسئلہ، کجھ شے کائنی سر، او پہلا ٹھیکیدار کم ودے کریندن، صفائی ڈیپارٹمنٹ اتھارٹی، کیوں؟ او ضم تھی ڳئے، ایندے تلے آ ڳئے نا کمشنر دے۔ کم توں لیبر تے سارا چلدا کھڑے۔ اچھا، اے ݙس، تیݙی ملاقات تھئی دریشک نال، کوئی تیں اوندے نال کوئی ڳالھیں کیتیاں، تیں اوکوں کوئی ڳالھ سمجھائی، اوکوں کوئی مشورہ ݙتا، کہیں ڳالھ کوں تھئی ہے تیݙی کݙاں؟ سردار، میݙا دریشک نال کݙاں ڳالھ نہیں تھیا، لیکن میݙا ڳالھ تھی ڳیا جعفر بزدار نال، وزیر اعلیٰ دے بھرا نال۔ اوں وی میکوں ایہو کوئی درخواست کیتی ہے، میں وی خوش ہاں بی ایم پی ضم تھیوے پولیس اچ۔ کیوں جیلے پولیس اچ بی ایم پی ضم تھیندا پئے نا، بھی ٹرائبل ایریا دے غریب عوام کوں انصاف ملسی تقریباً، میݙا اندازہ۔ جعفر بزدار صاحب ساݙا پیارا دوست ہے، بھرا ہے۔ بالکل۔ او بڑا اچھا، مطلب ہے، مخلص بندہ ہے، اچھا سردار ہے۔ زبردست۔ او تے اساں کٹھے احتجاج کریندے رہ ڳئے سے، پل ڈھانڈ دے اتے روڈ بند کیتی رہ ڳئے سے، ایں ڳالھ دے اتے کہ بی ایم پی کوں پولیس ضم نہ کرو۔ اوں تیکوں کیویں آکھ ݙتے؟ سر، ایں دفعہ اوں وی آکھ ݙتے۔ نہ، نہ، یقین کرو سئیں، اوں آکھے ایجنسی، سر، اوں آکھے ایجنسی۔ کوڑ دٻی ٻیٹھی۔ سردار، کوڑے تے لعنت ہے، ہݨے کیمرہ چائی ڄلو، پچھو تساں، اوں آکھے سئیں ایجنسی انہیں دا خلاف۔ خود سردار دے منہ دی ڳالھ ہے، سردار جعفر بزدار دا۔ ایجنسیاں انہیں دے خلاف، فوج انہیں دے خلاف، ولا سردار انہیں دے خلاف، سر تھوڑا جیہاں بریکاں جمال لغاری ݙیندا ودے۔ او ایویں نہ دلی دیاں سئیں۔ لیکن اینکوں ضم کراؤ، فیاض لغاری، تہاکوں 32 دھارے دا واسطہ ہے۔ بھنگ دی جاہ تے بمب لکھ چھوڑے نے، ہݨ توں ݙس نہ کوئی تھاݨیدار ہے، نہ اڄ تئیں کہ انہیں دا کوئی بندہ شہید ہے سر۔ اچھا، ضم کرݨ کوئی وݙا مسئلہ نہیں، حکومت کوں پتہ نہیں پیا لڳدا۔ صرف پی اے کوں ہٹا ݙیون، ڈی پی او دے تلے مال ݙے ݙیون، بس۔ آلے دی چین۔ اچھا، اے ݙس چوکھا۔ جی سر۔ ساوی دے ریٹ اچ کوئی کمی یا اوندے ملݨ اچ کوئی آسانی یا ساݙے سئیں قائم علی شاہ صاحب نال کوئی رابطہ یا کوئی اوں حوالے نال ساکوں ݙس پراݨیاں ڳالھیاں۔ سردار صاحب، بڑی مہربانی ہے فیاض لغاری، کیوں پہلے اساں صبر دے پیالے ترے ترے پیندے رہ ڳیوں، پیشیاں ہوندیاں نا 3 ݙینہہ دیاں، ہݨ چار چار پیوݨیاں پئے ڳئے۔ یا نہ تاں خود کشی کرے توں، ٻیا تاں رستہ کوئی نہیں، جتھاں انصاف نہ ملے بندہ کیا کرے؟ شکر ہے جو تیں ولا ای ساوی دے بارے ساݙے کولوں ڳالھ پچھی ہے۔ موالی، ہلالی، سئیں سب شے مہانگی تھی ڳئی ہے۔ پہلے ساکوں خسخاس ملدا 80 روپے کلو۔ اچھا۔ صبر دا پیالہ 30 روپے دا، 20 روپے دا موالی کوں مل ویندا۔ ہݨ تاں خسخاس لڳا ڳئے 400 روپے کلو۔ ہݨ کیویں اساں پہلا ریٹ ݙے سڳدوں؟ نہ سئیں نہ، اساں درخواست کریندے پیوں ساری منشیات دے خلاف۔ ٹھیک ہے۔ منشیات کوں بند کیتا ونڄے، شراب کوں بند کرو، ہیروئن کوں بند کرو۔ اول تے جیڑھا اے صبر دا پیالہ ہے، اگر انقلاب آنݨ چاہندو ول وی کوں بند کر ݙیو۔ کیوں؟ پچھے انقلاب دا خطرہ ہے، فیاض لغاری، توں کر میرے اݙے پھریا۔ تقریباً تیرا ملک ترے گنا موالی نشئی بݨ ڳئے۔ ترے گنا، ہک ملک تیرا بچیا ودا، ہک گنا بچیا ودا ہوسی۔ میکوں تاں اے مولوی تک ٻئے وی نہیں نظردے۔ کیوں؟ 14ویں صدی دے مولوی ہن، اتھاں ہی ݙاڑھیاں تے ولا بوتلاں کچھ اچ سئیں۔ نہ، نہ، ایں نہیں کریندے، اے تیݙی غلط ڳالھ ہے۔ سردار صاحب، کتھائیں میں اتفاق کر، کتھائیں نہ کرے سڳدا۔ ہاں۔ سئیں نال رابطہ ہے؟ بالکل۔ سئیں دا حال ݙے۔ قائم علی شاہ دا؟ ہاں۔ سردار ہݨ او شودا آرام نال ٻیٹھے، بابا آپ کا کام ہو جائے گا۔ لیکن اوں ملک چلائیے، اوں کݙاہیں نہیں آکھیا جو کراچی دا میں ولی وزیر اعلیٰ کائنمی۔ اے تاں مراد علی شاہ آہدے میں کراچی دا وزیر اعلیٰ کائنمی۔ اچھا۔ ݙس ہݨ۔ اے توں صرف حیدرآباد دا وزیر اعلیٰ ہے۔ ادھا اے پارٹی ختم تھی ڳئی۔ اچھا، انہاں ڳالھیں کوں چھوڑ، میکوں اے ݙس، تیݙی ہک انکوائری ہے، ڈی ایس پی سݨی ہے، کیا مسئلہ تھیا، کیا حل تھیا اوندا؟ سر، ساݙی ہک انکوائری ہے، ساکوں سارے دوستیں آکھے ڈی ایس پی اعجاز بخاری کوں مل، ریاض بخاری ہے، پتہ نہیں سید بادشاہ ہے۔ ہاں۔ ہفتہ اوں ساکوں میعاد ݙتے، اساں سجدے تے سر رکھی رہ ڳیوں، اللہ کوں چنڳا افسر لڳ ڳئے، متاں ساݙے ملزم ٻدھ کرائیں ساݙا داد رسی کرواوے۔ اڄ انکوائری ہے، اوں ݙوہیں پارٹیاں کوں سݨے، او آکھے یار ہݨ میکوں اے ݙسو، پولیس آہدے میݙا ایریا نہیں لڳدا، بی ایم پی آہدے میݙا ایریا نہیں لڳدا، پرچے ݙوہیں کٹی ٻیٹھن۔ ہݨ ایویں کرو جو سخی دا ندی آیا پئے، انہاں کوئی نہ سئیں، او آکھے ایں کیس کوں ندی اچ لوڑھ چھوڑوں، ایں بندے کوں، چوکھے کوں ندی اچ لوڑھ چھوڑوں۔ میں آکھے سر کوئی انصاف کر، او آکھے یار انصاف میکوں نہیں نظردا، کیوں جو مجسٹریٹ ایگری تھی ڳئے پولیس رپورٹ نال۔ میں آکھے یار پچھے تے مجسٹریٹ وی نااہل ہے، پولیس دی رپورٹ نال تاں ہمیشہ ایگری نہ تھی رہیا۔ ول وی چلو ایگری تھی ڳئے، اساں مجسٹریٹ دے خلاف ڳیوں سپریم کورٹ، او وی خلاف نہیں ویندا، آہدے مجسٹریٹ ایگری تھی ڳئے۔ پولیس آہدے بھلی مجسٹریٹ ایگری تھی ڳئے، ہݨ ساݙا فیصلہ کون کریسی؟ فیاض لغاری ݙسو۔ احمد علی چوکھا صاحب، اتھاں جیڑھے افسر نویں آئے ٻیٹھن، کیندے کیندے نال تیݙی ملاقات تھئی ہے؟ کیویں پاتی انہاں کوں؟ کیویں ݙٹھی؟ کینجھے بندے لڳن تیکوں؟ سر سروں جیڑھے ہݨ نویں افسر لڳ ڳن، سروں چٻل ترین بندے ہن۔ یقین کریسیں انہیں کوں آکھݨا کجھ پوندے تے لکھیندے کجھ ہن۔ سردار توں انہیں دی ویریفیکیشن کر پہلے، جو اے پڑھے لکھے ہوندن، چھڑے پتلوناں چا تے آ ویندن۔ بابا میکوں کہیں وݙے افسر تے یقین نہیں آندا جو پڑھیا ہویا ہووے۔ اگر پڑھیا ہویا ہا تاں تیݙا یار ہا، شیخ عمر آر پی او۔ جوان بندہ تے۔ ہائے ہوئے، شیخ عمر آر پی او، تیݙی غیرت ہے جو تیں چوکھے کوں جیل بھیج ݙتے۔ اچھا، اے ݙس، پیار محبت نال ݙس۔ کیویں، کیا ڳالھ تھئی ہے؟ ملاقات کیویں تھئی؟ کیویں تیکوں جیل بھیڄوس؟ توں ناراض تاں کائنویں نا ہوندا؟ نہ، نہ، میݙا جگری یار ہے، کیوں جیل بھیڄس تے میں کجھ کم کر رہیا۔ میں جناب اونکوں پہلے ڄݨے فیاض لغاری ملیا ہامی۔ میں جیلے بندے کوں ݙٹھے، میں چاہے بندہ دھڑیلے دا ہے، لیکن ہے سرائیکی۔ اوں آکھیا، یار، پہلے تے میں تیݙا ایریا دا تائید کراں جو توں کیندے حصے اچ پوسیں۔ انہاں کوں سݙوا گھدے سی، او پیا آکھے میݙا ایریا نہیں لڳدا، او پیا آکھے میݙا نہیں لڳدا، او آکھے انہاں سے گرفتار کر گھنو۔ او گرفتار کر تے بھیڄ ݙتے سی۔ ولدے ݙیہاڑے میکوں سختی ٻدھی ہے، میں ولا ول آیا۔ ٹھیک ہے۔ ولا جو ول آیا، میں سلوٹ مارے، آکھے، آ، میں تیݙے انتظار اچ ہاں۔ میں آکھیا، سئیں، تیݙی مہربانی ہے، میکوں توں بندہ چٻل لڳدیں۔ اچھا، آکھے میں تیکوں چٻل لڳداں، آکھے گرفتار کرو۔ ایہا دی لفظ، او میݙے منہ ڳالھ نکتی ڳئی ہے سارے۔ میں نہ صاحب کوں، کیوں جو میݙا کم ہمیشہ چٻل بندہ کریندا رہندے، منافق تے نہیں کریندا۔ منافق نہیں کریندا۔ منافق بندہ اللہ کوں پسند کوئی نہیں، فیاض لغاری۔ اچھا، اے ݙس، عمر شیخ صاحب ٻہوں اچھے افسر ہن اور پورا ڈی جی خان انہاں کوں مس کریندے۔ ڈی جی خان دے لوگ اڄ وی آہدن، اگر عمر شیخ صاحب اڄ اتھائیں ہوندے تے ٻہوں سارے جیڑھے مسائل یا سݨوائی دی ابتر صورتحال ہے، اے ایویں نہ ہووے ہا۔ میکوں اے ݙس، انہاں جیل بھیڄݨ، تیکوں جیل بھیڄے سی۔ بالکل۔ ٹھیک ہے، توں لڳا ڳئیں، لیکن توں کوں ہتھوں شکریہ ادا کریندا ودیں کہ میݙا جیل پٹیس، توں اتھاں ونڄ کے وݙے وݙے کم کر رہے ہیں۔ سردار صاحب، میں جیڑھے ویلے جیل پہنچ ڳیا، میں کوئی نواں دنیا ݙیکھ آیا۔ ایں دنیا کنے ولا نواں دنیا ݙیکھ آیا۔ پہلے پہلے انہیں استقبال کیتے ݙانگے نال، ٻاہرلے گیٹ کنے۔ ولا اڳوں استقبال تھئے ساݙا سوٹے نال۔ سوٹے تے ݙانگا ہکو کجھ ہوندن۔ او ٻیا لتر چا لمبے لمبے۔ اچھا۔ بندے، ہاں۔ بھئی رولا کیا ہے؟ رولا صرف بابا قائد اعظم دا ہے۔ پیسہ پھینک، تماشا ݙیکھ۔ ٹھیک ہے۔ میں آکھیا سئیں، اساں تے کھوکھے تھئے ودوں۔ ساݙے کولوں چوکھا ٻیا کوئی نہیں، اساں تے 10 سال دے مرے ودوں۔ ساکوں مفت معافی ݙیو۔ انہاں آکھیا، مفت معافی والا لکھ پیسہ ݙیوݨے۔ بھئی مرو، تساں قیدی وی انسان ہن۔ سردار، ہݨ بڑا بڑا جیل آزاد ہے، میڈیا دی شکریہ ادا کریندے پئن، فیاض لغاری دا، بخت کھوسے دا، ولا جتنا میڈیا ہے نا ساݙا، بغیر میڈیا توں فیاض لغاری بندہ ایویں سمجھے کتے دا پتر ہے پئے، انسان دا پتر ہی نہیں۔ میں تیکوں یقیناً پیا آہداں۔ کیوں توڑے وزیر اعظم پاکستان دا ہی ہݨ ساکوں پتہ نہیں توں کتھاں ہے۔ ہݨ میڈیا والے درکدے ودن، کیمرے چئی ودن، بھئی ݙسوں کیڑھی جاہ تے ودے۔ اچھا، احمد علی چوکھا صاحب، تساں غریب دا مقدمہ لڑدو، کنڈو راݨے دا مقدمہ لڑدو، ساݙے بھرا کشمیری، انہاں دے اتے انہیں ݙیہاڑے مودی نے بڑا غلط ہک حرکت کیتی ہے۔ او ٻہوں پریشان ہن، ایں ویلے انہاں کوں محبوس کیتی پئن اور انہاں دے سرچ آپریشن تھیندے پئن۔ انہاں دی جیڑھی جزوی خود مختیاری ہئی، جیڑھی آئین دا آرٹیکل 370 انہیں کوں ݙیندا ہا تے 35 اے ݙیندا ہا، اوکوں وی انہیں ریپیل کر گھدے۔ ہݨ اے ٻہوں، مطلب، گندی صورتحال ہے۔ تساں اپݨے کشمیری بھراویں واسطے کیا کرݨ واسطے تیار ہو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شکر ہے جو کشمیر دا مسئلہ چھیڑی۔ پہلے پہلے ساکوں اے جیڑھا چٻلے لوکیں کوں کشمیر دا پتہ نہ ہا جو ساݙا ہے، لیکن ہݨ کشمیر ساݙے حوالے نال تھی ڳئے، کشمیر ساݙا ہے۔ انشاءاللہ اساں جنگ پاکستانی اساں جتنی وی ہوں، اساں 15 اگست کوں کشمیر ہوسوں سارے۔ ساݙا ہکو نعرہ ہے بھئی کشمیر کوں آزاد کراوݨے، ساکوں ہݨ خزانہ بھرݨ دی ضرورت کوئی نہیں۔ نہ اساں عمران خان کوں درخواست کریندوں خزانہ بھر جا خزانہ، نہ بابا نہ، ساݙا کشمیر آزاد کروا۔ بس اے تیݙی جہاد ہے، مر ونڄݨے، ہݨ اڳوں بالکل زندگی سروں کوئی نہیں، تھوڑی ہے۔ اے جیڑھے ویڈیو بݨدے پئن، جیڑھے کانفرنساں چلدیاں پئن نا سر، اے اللہ دے کولوں حساب ونڄݨے، اتھائیں اللہ نے اتھاں حساب گھنݨے۔ بھلی کیا چوکھا حق دی ڳالھ کریندا رہ ڳئے، کیا فیاض لغاری پچھدا رہ ڳئے۔ اللہ کوں تے ہکو صف رکھیسی نا سئیں۔ جی۔ سر کشمیر کوں ساکوں آزاد کروا ݙے، ساݙا ٹکر کھاوݨ دا ہݨ کوئی نہیں۔ اساں کشمیر دے درد کݙݨ دے ݙیکھ ڄلیوں۔ ہاں، وݙا عرصہ تھی ڳیا، وݙا عرصہ تھی ڳیا۔ چار چکر تے وزیر اعظم تیرا اے بارہ ہے ڳئے چٻل جیڑھا بندہ ہوندے منافق ہے، نازو لوہار ہے۔ اینکوں چار چکر تے وزیر اعلیٰ جو رہ ڳئے وزیر اعظم، لیکن کشمیر دی ڳالھ ہی نہیں چھیڑی۔ سر پہلا وزیر اعظم عمران خان ہے جو آکھے مسئلہ ہے کشمیر دا حل۔ ہاں، ہاں۔ جیڑھے جنگی جہاد، تساں جہاد کرݨ والے پالٹیاں ہو نا، جیویں ہݨ میں جہاد کریندا وداں غریبیں دے خاطر، او تساں کشمیر وچ داخل تھی ونڄو۔ ہاں۔ ہݨ ساݙیاں فوجاں پہنچ ڳئن اتھاں۔ ہاں۔ ہاں، اساں اپݨے فوجاں روانہ کر ݙتن، بھئی کشمیر وچ داخل تھی ونڄو۔ ساݙا ہکو نعرہ ہے فیاض لغاری، چلو چلو کشمیر چلو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چلو چلو کشمیر چلو۔ کلھا ویسے یا کہیں کوں کٹھے گھن کے ویسے؟ نہ جی، کلھے بندے دا تے کم نہیں اتھاں۔ سئیں، اتھاں کلھے بندے دا کم نہیں، پورا عوام تیار ہے عید دے بعد۔ ہاں، ہاں، ہاں۔ اساں ہک پورا جشن کشمیر وچ ونڄ مناوݨے۔ فیاض لغاری ساݙے نال ہوسی انشاءاللہ۔ میڈیا کنے بغیر اساں ویسوں جے ساکوں آصف غفور صاحب آکھسی، بابا تیار تھی ونڄو، اساں تیار ہیسے۔ تیݙے آکھے تے میں نہ ڄلساں، اے ڳالھ میݙی پکی۔ کیوں، وجہ؟ میں آصف غفور صاحب دی ڳالھ منیساں۔ او کون ہے؟ بہت ہے کم دا بندہ ہے، بندہ تے او ہے۔ ٻیٹھا کتھاں ہے؟ ٻیٹھا کتھاں ہے؟ او تے ٻیٹھے اسلام آباد۔ او اچھا۔ آکھے تے ولا ڄلسوں۔ او ملوا ساکوں آکھسی۔ ہاں، او کم دا، تیݙے ملک اچ آصف غفور جیہاں بندہ کائنی۔ اچھا، اوندے کول اتھارٹی کیا ہے وقت؟ اتھارٹی نہ پچھ اوندی۔ ہاں، تو فوج دے انڈر جو ہے۔ فوجی ہے، جنرل۔ آصف، I S P are the O D G ہے۔ بس ایں تاں پتہ ہے، فوج دے تاں اساں نوکر ہوں۔ پاک فوج کوں تاں سلام ہے۔ اے فوج دے کشمیر تے اساں ویندے پیوں۔ کیوں پاک فوج ساݙے اڳوں اڳوں ڄلسی، ہاں۔ اساں ہولے ہولے پچھوں پچھوں ڄلسوں۔ مرے توں وتو اڳوں تھی توں۔ ادا میں تمام کوں پچاوݨے، میں آپ تے نہیں ونڄݨا۔ کیوں جی مودی لڳݨ ٻیٹھے تھیا۔ مودی کراڑ جیڑھا ہے نا، میں مودی توں بندے دا پتر بݨ، اپݨا فوجاں ہٹا ݙے۔ ہݨ تیݙا آخری وقت آ ڳئے۔ انشاءاللہ کشمیر کوں ہݨ ساݙے اتے بلوچ کا طلاق ہے جو اساں رکوں۔ فیاض لغاری، کشمیر کوں آزاد کرا کے اساں روٹی کھاوݨے۔ ہاں۔ سارے پاکستانی عوام کوں میں درخواست کریندا پیاں۔ ٹکر چھوڑ ݙیو۔ ٹکر چھوڑ ݙیو، بھکھ ہڑتال کر ݙیو، متاں اللہ تعالیٰ ساݙے اتے راضی تھیوے، اساں کشمیر کوں آزاد کروں۔ یار بڑے عرصے توں پابند ہن، آخر او وی انسان ہن، مسلمان ہن، مرݨا تاں سارے ہیں یار۔ اللہ کوں فیاض لغاری جند ݙیوݨے نہیں ݙیوݨا۔ ہاں، ݙیوݨے۔ اے حکمرانیں وی ونڄݨے، اساں وی ونڄݨے۔ ہاں۔ لیکن جتنا حساب ہے او گھنسی۔ ہاں، ہاں، ہاں۔ کشمیر کوں آزاد کرا کے رہی، دبئی والے لوکیں کوں وی میں ݙسیندا پیاں۔ دبئی والے کیوں ݙسیندا پیاں؟ انہیں کوں آہدا پیاں تساں لٹو اور پھٹو۔ اچھا۔ ہاں، چھوڑو انہیں بدو، انہاں کوں شامت مال انہیں کھندے پن پیندے، او جڑا کھڑے صاف کریندن۔ اگر لائیو چینل ہے نا، ہاں۔ دبئی والے کوں اڄ دور او آ ڳئے، پاکستان دا مطلب کیا؟ پیسہ ݙے تے جان چھڑوا۔ نہ یار، نہیں، نہیں۔ یقین کر سئیں، ہݨ جیڑھا پاکستان دا مطلب ہے نا، تساں پاکستان دا مطلب اے نہیں، لیکن بدقسمتی نال ایویں تھیندا ضرور کھڑے۔ سئیں، اے نہیں تھیندا پیا۔ پاکستان دا مطلب کیا؟ پیسہ ݙے تے جان چھڑوا، بس۔ فیاض لغاری، ہݨ میں جو تیرے کولوں بھونکدا ٻیٹھاں، کشے کشے رنگ انسان ضرور، خالی تے ضرور نہ ویساں۔ ول بھر ݙے جھولی، نہ ویساں خالی۔ ادا پاکستانی عوامو، تہاکوں ݙسیندا پیاں، فیاض لغاری کنے تساں سکھو۔ احمد علی دریشک، زرتاج گل، تہاکوں عوام دی خدمت دا پتہ کوئی نہیں۔ عوام دی خدمت دا پتہ فیاض لغاری کوں ہے، کیوں چیئرمین وی رہ ڳئے، ولا عوام دے درد وی ڄاݨدے جو کوڑے پرچے کیویں تھیندن، بندے کیویں ڈھکیندن، بندے کیویں جیل ویندن، یا ایم پی اے کوں پتہ ہے یا فیاض لغاری کوں پتہ ہے۔ ہݨ سارے چار پنج ایم این اے ٻیٹھن، ݙیکھ، سارے ایم این اے۔ ادا انہاں دا شکلاں نکال سہی۔ اے ݙٹھیاں پئن سر۔ سوئی نا، ایں نہ آکھیں بھلی فیاض لغاری تے چوکھا کلہا ٻیٹھن۔ بابا، ایں وقت تقریباً کوئی 40,000 بندہ ساݙے ہتھ ہیٹھ ہے۔ اچھا۔ 43,000۔ اچھا، اچھا۔ کیوں 43,000 ووٹ میں گھدا نا؟ اچھا، میکوں اے ݙس، احمد علی چوکھا صاحب، ساریاں پارٹیاں اپݨی ممبرشپ کریندین، سارا کجھ کریندین۔ تساں اپݨی ممبرشپ کیوں نہیں وے کریندے پئے؟ اور ݙوجھی ڳالھ اے ݙسو تساں ساکوں کہ تساں ݙے ممبر کیہو جہے قسم دے لوگ ہوندن، انہاں دے اوصاف کیا ہن، انہاں دی خصوصیات کیا ہوندی ہے، اے ذرا ساکوں ݙسو۔ ویری گڈ۔ جیڑھے ساݙے ممبر ہن نا، ساݙا سینئر پتہ ہی کون ہے؟ ہاں۔ او ہے ڈاکٹر طاہر قادری لاہور والا۔ اچھا۔ او چنبلیں دا وݙا ہے۔ ہݨ جیڑھے ویلے ڈاکٹر طاہر قادری واپس آندے، اساݙے ممبر اسٹارٹ تھی ویندن۔ کیوں؟ اساݙی پارٹی ہے چنبلیں دی، منافقیں دی پارٹی ساݙی نہیں۔ اچھا، منافقیں نال تہاݙا کوئی واسطہ؟ ساݙا منافقیں نال واسطہ ہی کوئی نہیں۔ ہݨ جیڑھی حکومت آ ڳئی ہے نا، تقریباً میݙا اندازہ لڳدا ہے ایویں جو چنبلیں دی حکومت آ ڳئی ہے۔ ایہا موجودہ۔ ایہا موجودہ۔ کیوں؟ اللہ سئیں چنبلیں کوں موقع ݙیوݨا ہا نا، ہاں۔ یکا لمبا رسہ منافقیں کوں ݙتے سی۔ ہاں، ہاں، ہاں۔ تے ساݙی پارٹی دا وݙا ہے قادری۔ طاہر قادری صاحب، او تے بڑے عالم ہن اور بڑے اچھے بندے ہن۔ بڑے اچھے بندے ہن۔ بہترین آدمی ہن۔ اچھا، میکوں اے ݙس، توں منافقیں کوں کیوں نہیں رلیندا؟ کیا وجہ ہے؟ تیݙے ایں پوائنٹ اچ کیا ڳالھ ہے کہ منافقیں کوں توں اپݨی پارٹی اچ شامل نہیں کریندا، چنبل شامل کریندا، ایندی کیا وجہ ہے؟ سر، تیکوں میں ݙساں نا، منافق تے لعنت ہے، اللہ دا فیصلہ ہے، قرآن اچ لکھیا پئے سئیں۔ چنبل دا ذکر ہی قرآن اچ کوئی نہیں آیا۔ چنبل بندے کینجھے ہوندن؟ ایہے ساوی پیندن، کوڑے پاݨی، ایہے چانڈیے والے پیندن، جیڑھے ککریں والے نہیں بݨیندے سئیں نشئی لوک۔ ایہے نشئی لوک۔ اچھا، اے کیا ہے؟ میں پہلی دفعہ سݨدا پیا۔ ایندے بارے ݙس۔ ولا سئیں، اصل تاں وݙا ڳیڑ دا پیالہ تھی، او حکومت کوں اساں آہدوں بھئی، جیڑھی شے قرآن اچ ہے نا، او اساں منیندوں۔ شراب کوں بند کرواؤ، ہیروئن کوں بند کرواؤ، باقی بڑے بڑے نشے انہیں کوں بند کرواؤ، لیکن ساوی کوں چلݨ ݙیو۔ اچھا، میݙا ہک دوست ہے نعیم خان کھوکھر صاحب، گوجرانوالے نال تعلق رکھیندن۔ او پچھدا پئے، احمد علی چوکھا صاحب ایم پی اے دا الیکشن لڑیا ہا، کتنا ووٹ گھدن سی، کیا تھیا، دھاندلی تھئی، جیت ڳیا، ہار ڳیا، کیا تھیا؟ ہݨ اوکوں ذرا ݙسو تساں اپݨی زبانی۔ سر، اساں 43,000 ووٹ گھدا، جیڑھے چنبل بندے ہن انہیں ساکوں ووٹ ݙتن، ولا ساݙے نال دھاندلی تھئی ہے، سارے ووٹ ختم، 43 شو کیتے نے۔ اچھا، ول صفر ہی کٹ ݙتے نے پچھوں؟ ہاں، صفر ہی کٹ کے نہیں، فیاض لغاری صرف 43 شو کیتے نے۔ ول ہی ݙو بندے میں سٹن۔ اچھا۔ ہک عتیق لغاری دے ہن 32 ووٹ۔ ادھر ہک نشا دے۔ ہاں۔ اچھا۔ ٻیا ہک کچھیلا، کریمبا کچھیلا، اوندے ہن 28، میݙے ہن 43۔ میں شکر ہے، مگر ناں تے میݙا آ ڳئے سیاست وچ۔ کیوں؟ اڄ ہݨ میکوں وزیر منشیات بݨا کھڑا نے۔ ہاں۔ منشیات دا میں وزیر ہاں، لیکن پہلے تے رانا ثناء اللہ 15 کلو ہیروئن کیویں چائی ودا؟ آؤ سئیں۔ تیرا وزیر قانون دا اے حال ہے، توں تے چوکھے کوں عدالت۔ ہاں، میں کہندا سی، کوڑ نہیں۔ کیڑھا؟ کوڑ ہے۔ میں کول تک پتہ ہووے اڄ چاتی ودا ہوئے تاں۔ یار، اے ڳالھ سݨ، میں رانا ثناء اللہ دی ڳالھ منیندا نہیں، کیوں جو انتقامی لوگ، ویسے یہی ٻہوں وݙا بدمعاش ہے یار، کوڑ نہ۔ فیصل آباد۔ ہے یار، اے نہ چیندا۔ اے منشیات نہ لیکن چنبل قسم دا بندہ ہے، کہیں پچھوں رکھ چھوڑیا ہوسی جیڑھے سارے۔ ہݨ جیڑھی ساری پارٹی دے بندے نا، انہیں دے پچھوں ہی چرس کھڑے لیندے نا۔ ہݨ میکوں اڳلے لڑے آکھن یار، کلو چوکھے دے پچھوں ہی ݙیوݨا پوسی۔ اچھا، اے ݙس، فیصل لنگاہ کوں ڄاݨدیں؟ فیصل لنگاہ ساݙا یار ہے۔ اچھا۔ ہاں، سرائیکی صوبے دا سینئر بندہ ہے۔ اچھا۔ ݙیکھ۔ سلام ݙینا۔ وعلیکم السلام۔ ادا سرائیکی صوبے دا عمران خان ہی وعدہ کیتا، فیاض لغاری۔ مکر ڳیا نا۔ مکر ڳیا نا؟ ہاں۔ 50 گھر بݨاوݨا ہاسی، ہݨ آہدے میں عدالتی آرڈر گھندا۔ 50 لکھ یار۔ 50 لکھ گھر؟ ہاں۔ اڄݨ تے میݙا کوٹھا ہی نہیں سی بݨا ݙتا کلا چوکھے دا۔ وے اللہ دا بندہ، ہݨ عمران خان مہربانی کر، تیں آکھیا جتھاں 100 بندے میݙے خلاف تھیسن، میں استعفیٰ ݙیساں۔ ہاں۔ لیکن حالی اساں تیݙے کولوں نسے منگدے۔ معافی ݙے، حالی ٻیٹھا رہ، ملک چلا۔ ہاں۔ کوئی اساں وزیر اعظم تکڑا ڳولوں، پتہ لڳے ملک کیویں، نگران شٹر بھی اساں ہوں پئے نا۔ نگران، اچھا، ہاں۔ اے تساں، نہیں، تساں اے ٻہوں وݙا انکشاف کیتے وے۔ نگران سیٹ اپ ہݨ نال بݨݨ شروع تھی ڳئے کیا؟ جیندا جناب کوں ݙس ݙتے نے تساں۔ تقریباً میݙا اندازہ لڳدا ہے وے نگران سیٹ اپ کیوں؟ ہݨ اجوج مجوج والی حکومت آوݨی، ہݨ رات بلاول صاحب کیا آکھے؟ مگر میرے پہلے پہلے تہاݙی حکومت کوں تریمتیں گرفتار کر ݙتے تے پیسے دے راہ دے اتے۔ میرے کوں بندے دے پتر پڑھو۔ تریمتیں عورتیں کھڑے گرفتار کریندے ہو۔ اللہ میری زاری، عمران خان۔ ابے دا حال؟ ابا میرا ٹائٹ ہے۔ کیا کرنا پیا؟ ابا آہدے سارے پی ٹی I والا، جتنا لغاری ہوے، اویس لغاری، فیاض لغاری، احمد خان، سارے لغاری، سارے کٹھے کیتے سی سندھ والے سارے۔ اچھا۔ تے پتہ ابا سینئر ہے۔ ہاں، ہاں۔ تے باقی گرچاݨی کوں ہݨ بھوالی ݙیسی۔ ہاں۔ گرچاݨی کیوں؟ گرچاݨی ݙیکھنا، ڳالھ سݨ۔ گرچاݨی کیویں بھنوالی ݙیندے، کݙݨ ݙیندے، کیا تھیندے، اے تے اللہ کوں پتہ ہے۔ ݙیکھو نا، اے تے اللہ کوں پتہ ہے۔ او وی تے لڳے پئن، محنت کریندے پئن اور بڑا شیر علی لوکاں کوں ملدا وی ہے اور بڑا اوندا چنڳا لوکاں نال ملݨ ہے۔ تے او تے وقت ݙسیسی کہ کیا تھیندے۔ بالکل۔ تے توں میکوں ہݨ اے ݙس، اساں اے ساریاں ڳالھیں کر گھدے سے، ہݨ تھوڑا جیہاں اساں آ ویندے سے ایں پاسے کہ جیڑھے سارا شہر پاݨی دے نال بھریا کھڑے، ایکوں کون کڈھیسی؟ سارے جیڑھا شہر پاݨی نال بھریا کھڑے نا، ایکوں پیٹر کڈھیسن۔ کیوں؟ ہمیشہ بلدیاتی جیلے نظام ہوندے نا، کوئی بلدیاتی وزیر کم نہیں پیا کریندا۔ جتھاں ویسیں دٻے بھرے پن، جتھاں ویسیں ادا صفائی وچ تے حکومت ناکام تھی ڳئے۔ صفائی کرݨ دے وچ جتھاں ویسیں گند خانی دا ڈھیری لڳا پئے۔ لیکن اساں ہݨ لوکیں کوں ݙیہدے پیوں، ایں مہانگائی دے بارے جیڑھا ظلم آ ڳئے نا، مہانگائی دا، اللہ میری توبہ، مہربانی کر مالکا، ہݨ مہانگائی بند کروا۔ اللہ دا بندہ، 80 روپے کھنڈ، چینی۔ اچھا۔ 180 روپے۔ ہݨ تو بابا کہیں کوں چھوٹ مل ڳئے، ہر بندے کوں، حکومت ہی چمبلݨ دی آ ڳئی۔ اچھا۔ ہاں، کوئی پچھݨ والا ہی کوئی نہیں، جو کون پچھدے، نہ ڈی سی او پچھ سڳدے، نہ کمشنر، جیڑھا ݙیکھیں ہڑپا۔ بس پیسہ چھک، بغیر پیسے نہ تیرے نال ایس ایچ او ڳالھ کریسی، نہ تیرے نال ڈی سی او ڳالھ کریسی۔ بغیر پیسے توں ہک ایویں سمجھ ہک بندہ مردہ ہے، ہک لاش ہے، کتے دا پتر ہے۔ ہݨ میکوں 11 سال تھی ڳئے، توں سویرے 10,000 روپیہ میکوں ݙے چا فیاض لغاری۔ اگر ٻئے ݙیہاڑے میرے ملزم ٹنگے نہ کھڑے ہون تاں میں ݙٹھا کشے نہیں۔ ہاں۔ اے ٻئے ݙیہاڑے ٹنگے کھڑے ہوسن۔ تیݙے اچ وزن ہے۔ جتھاں 10,000 ونڄ کھڑدے نا، بابا قائد اعظم کیا آہدے؟ ہاں۔ جتھے پھسو، مینوں دسو۔ مینوں دسو، کیا بات ہے۔ کم تاں میں کریندا۔ اے تہاݙے نال ڈائریکٹ ڳالھ تھئی، خواب وچ آیا؟ نہ سئیں، خواب وچ آیا، ولا ڈائریکٹ وی۔ بابا قائد اعظم آکھے، اے جیڑھا نوٹ ہے نا 5000 والا، تہاݙا وݙا بھرا میں ہاں۔ ہݨ 5000 تیرے جیب وچ ہے، بھرا تیرا بھرا ہے، 5000 کوئی نہیں، ادا بھرا ہی تیرا بھرا نہیں۔ ہاں۔ یار دور ساݙے سامݨے گزرے، جیلے ساݙے کولوں کاراں، موٹراں، الیکشن آ، سارے لوک آندے ہن، ہݨ ساکوں سلام کوئی نہیں کریندا۔ بغیر فیاض لغاری کنے سوا۔ کیوں؟ فیاض لغاری ہک غریب دا ہمدرد ہے۔ ہاں۔ او آہدے بھئی اللہ کوں جند تے ݙیوݨے، چلو ہک سرخرو تھی تے ویسوں بھئی اساں ہک غریب دی آواز حکمران تک پہنچایا۔ ہݨ میری اے درخواست انٹرویو دا توں کہیں کوں ݙیندا پئیں سر؟ اے چیف جسٹس آف پاکستان۔ میں تیݙا انٹرویو اے جیڑھا ہے او پچیندا پیاں رؤف کلاسرا صاحب کنے، ساݙے سرائیکی دے بڑے بہترین جیڑھا ہے نا صحافی ہن اور سرائیکی وسیب دے آواز، او غریب طبقے دی آواز۔ Very good. ٹھیک ہے۔ بالکل۔ حامد میر صاحب کنے۔ ہاں۔ ٹھیک ہے۔ تاکہ حکمراناں کوں پتہ لڳے کہ بھئی حالات اے تھی ڳئے نا، تبدیلی چار آندا نہیں آیا، سال تھی ڳئے۔ نہ پولیس اچ تبدیلی، نہ افسریں اچ تبدیلی، ڈی سی او، آر پی او، جو بھی او ہکو لفظ چلدا کھڑے۔ انہیں کوں ہکو ݙوہڑا آندے، بھاویں سݨن پترے تے، تے بھاویں سݨن دھیتے۔ اچھا۔ ہاں۔ بابا، اے حکومت کوں ہکو ݙوہڑا آندے، بھاویں دھیتے سݨن، بھاویں پترے تے سݨن۔ چار آنے دی تبدیلی کائے نہیں فیاض لغاری، نہ پولیس اچ ہے، نہ تیرے، اچھا، انصاف کون ݙیسی؟ انصاف والے کون ہن؟ تارے میکوں سمجھا، تھاݨے دے انصاف ݙیوݨے۔ جتھاں پولیس ہی تیرے نال کوئی نہیں، عدالت ہی تیرے نال کوئی نہیں، توں کیا کریسیں؟ سپریم کورٹ مجسٹریٹ the order کوں کینسل نہیں کر سڳدا۔ اچھا۔ تھاݨے دار دا پرچہ، رپورٹ کوں آئی جی خارج نہیں کر سڳدا۔ ݙس اختیار کیندے کول؟ اڄ کل تے اساں سݨدے ٻیٹھے سے، ݙیہدے ٻیٹھے سے، سپاہی اپݨے ڈی ایس پی کوں وٹوا چھوڑیندے، پٹواری اپݨے ڈی سی کوں وٹوا چھوڑیندے، ہک ایکسیئن اٹھدے، او اپݨے کمشنر کوں وٹوا چھوڑیندے۔ اتھاں تے تھیندا کھڑے، توں کیویں آہدیں نہیں تھی سڳدا؟ سردار، میں تے کوئی حالات نہیں پیا نظردا، میں ہر جاہ تے سویرے کمپیوٹر دفتر ونڄ، اتھائیں بینک لڳا کھڑے، لوکیں دے قطار ݙیکھ۔ اچھا۔ بھلا احمد علی دریشک کوں درخواست کر آ کہ ظلم توں کے تک برداشت۔ اچھا، ٻئی ڳالھ ݙس یار، ہک بڑی مزے دی ڳالھ ہے۔ ساݙے جیڑھے پیسے والے موضع ہن، خاص طور دے اتے گدائی غربی تھی ڳیا یا ٻئے موضع جیڑھے جتھاں مطلب ہے، لوگ انتقال کریندے ہن تے پیسے ملدے ہن ڈھیر سارے، انہیں موضعیاں کوں خاص طور دے اتے کمپیوٹر نہیں کیتا ڳیا۔ باقی جیڑھے میں جتھوں کشے نہ بݨدی ہئی، او سارے کمپیوٹر تھی ڳئے۔ اے کݙݨ تھیسن؟ سال کنے زیادہ گزر ڳئے، حالی تک کمپیوٹر نہیں کیتا۔ کیوں نہیں کریندے پئے؟ آخر اے کی، ہݨ دریشک صاحب سارے جیڑھا نا ایندے ہیڈ ہن۔ ہیڈ ہن۔ دریشک صاحب جو کرے کر سن۔ ایں ڳالھ کوں کہ بابا ایکوں کمپیوٹر کرواؤ، یا گدائی والے شکار ہن، اے سارے ݙو نالے بندوقاں چا تے انہاں کوں شکار کریندے کھڑن۔ بابا صرف عوام کوں پاڳل جو بݨاوݨے، عوام کوں پاڳل بݨاوݨے، اڄ والا کل والا، او تے تنخواہیں گھندے ٻیٹھن۔ ہݨ سویر نال اساں کمپیوٹر دے دفتر پہنچ ویندے نا، جیڑھے موضع ہن، ولا بینک وچ لڳا کھڑے۔ اچھا۔ بینک کمپیوٹر دے دفتر دے اندر ہے، پہلے پہلے 500 روپیہ جمع کراؤ۔ ولا ضمانتی گوشوارہ گھنو۔ چلو پٹواری نظام تے جیویں وی ہا، 100 روپے نال سارا کم چل ویندا۔ ہݨ تاں بابا قیامت آ ڳئی ہے ساݙے اتے۔ ہوندا اے ہے نا، تہاݙا ریکارڈ محفوظ تھی ڳیا ہے، ساریاں چیزاں محفوظ ہن۔ ایں تے کوئی وی بندہ اتھاں پنسل دی لکیر ہی مارݨی ہے نا، تھوڑا جیہا مار سٹے تے رل ڳیا۔ سر، ہݨ صرف کمپیوٹر سارا مربعے دے مربعے کھویج ویندن۔ کمپیوٹر ٹھیک ہے۔ سائیں، کمپیوٹر تے اللہ دے طریقے نال چلدے، ہݨ میرا ݙو مربعے گم تھی ڳئے۔ ݙو ݙیہاڑے پہلے میں مربع میرے ناویں ہا، ولدے ݙیہاڑے 2.5 وگھا کاٹن، میں کمپیوٹر تے اساں کیا کروں؟ ایں تباہ تھی ڳیوں اساں ہݨ۔ اچھا۔ بابا، کمپیوٹر کنے ساکوں بچا، احمد علی تریشک، تیکوں اللہ دا واسطہ ہے۔ کیوں؟ کمپیوٹر اندروں زمین کوں گڑچ مڑچ کر لیندے۔ ولا اللہ سائیں کہیں دا ناں جو کٹݨا ہووے، کمپیوٹر کٹ چھوڑیندے۔ ہݨ میرے ناویں 2 مہینے پہلے مربع ہے، 2 مہینے دے بعد 2.5 وگھے، باقی رقبہ یار کمپیوٹر کھا ڳئے۔ کمپیوٹر جیڑھی شے کڈھیندے تے بابا ساݙا پٹواری نظام صحیح ہے۔ اچھا، میکوں اے ݙس، تیکوں، توں الیکشن پہلے لڑیا ہیں، کیڑھے سن اچ لڑیا میں؟ سر، میں 2008 اچ الیکشن لڑیا میں۔ 2008 کنے توں الیکشن لڑدا ودیں؟ بالکل۔ اے ݙس، کوئی غریب دا فائدہ تھیندا پئے، کوئی شعور آندا پئے لوکاں کوں؟ وے اللہ دا بندہ فیاض لغاری، اللہ تیکوں عزتاں ݙیوے، جیڑھے ویلے ہک ایم پی اے کوں انصاف نہیں ملدا تیݙے علاقے دے وچ احمد علی چوکھے کوں، میں آئی جی کوں منٹ اچ مل سڳدا ہاں، وزیر اعلیٰ کوں میں منٹ اچ مل سڳدا ہاں۔ ہیں سائیں، او غریب دی کر، ایم پی اے لیول دا بندہ ہاں، میکوں انصاف نہیں ملدا تے غریب کوں کیا ملݨے، توں ݙس۔ اے ڳالھ تے ٹھیک۔ سردار صاحب، سوال دا ہک جواب ہے، جتھاں سپریم کورٹ مجسٹریٹ the order نہیں ٹھکرا سڳدا۔ ہاں، ہاں۔ ہیں؟ جتھاں آئی جی ہک تھاݨیدار اے ایس I دا پرچہ نہیں ٹھکرا سڳدا۔ اچھا یار، اے ݙس، نواں کمشنر جیڑھا ہے، سݨیا سے بڑا ایماندار، بڑا چنڳا، بڑا دبنگ قسم دا بندہ ہے۔ اگر ایویں تکڑا رہ ڳیا تے وت تے اے وی وٹیج ویسی۔ سردار ݙیکھو، میں ملاقات میری نہیں تھیا، جیلے میں پہلے پہلے کمشنر لڳدن، میں ملاقات کر گھندا رہندا، جو بھئی کتی ݙیہاڑے گزارݨے۔ پہلے کوئی جو میں ملیا، میکوں پتہ لڳ ڳیا، ایندے ݙیہاڑاں تھولے ہن۔ اے جیڑھا نواں آ ڳئے نا، اے حالی بس کوئی میٹنگ اچ، کہیں ویلے کتھاں مظفر گڑھ، کہیں ویلے حالی افسر کھڑچ مڑچ تھی ڳئے نا، ݙو ترے ڈھٹھن شدے۔ ہاں۔ بندے دے بددعا کھا ویندے نا۔ ہاں۔ افسر تے ٻیٹھے ہک اے سی والے کمرے اچ۔ ہاں۔ غریب تے فورمن رکنے ٹکر ڳنڈھ اچ بعد تے پیشی تے آوݨے۔ ہاں، ہاں۔ اوں ٹردا آوݨے، افسر تے گاݙی تے آ ویندے، گیٹ we ٻئے بندے کھلیندن۔ ہاں، ہاں۔ سردار صاحب، انہیں افسریں کنے ایویں اللہ پچھسی، اے حکمران جتنا وی ہن نا، انہیں دے ہتھ تے میں ٻدھے ہوئے ہوسن اللہ دے سامݨے۔ اچھا۔ فیاض لغاری، انہیں کوں اگر اپݨے حکومت نے پاس تھی ڳیا، ٹھیک ہے، نہ تے ٻدھے ہوئے ہتھ انہیں ونڄݨے، اے تاں عارضی زندگی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ اجڑ گیا وہ باغ جس کے لاکھوں مالی تھے، سکندر بادشاہ جو چلا گیا، دونوں ہاتھ خالی تھے سارے۔ ہاں۔ ہاں۔ ڳالھ وݙی کیتی ہے۔ سردار صاحب، سکندر بادشاہ کنے کوئی وݙا بادشاہ آندے، عمران خان کیا بادشاہ ہے؟ ہاں، ہاں۔ اے وی عام جیہا لیڈر ہے، پٹھان ذات دا بندہ ہے، پتہ نہیں توں کیویں حکومت آن چلݨا پئی۔ میکوں تے نہیں سمجھ لڳدا جو اے تبدیلی۔ لیکن ظلم نہیں، اڄ جیڑھا غریب ہے، اوں شودے کنیں ٹکر کائنی شام دا، اوندے ٻال روندن، ٻالیں کوں سکول نہیں پٹھ سڳدا۔ کوئی مطلب تنگ ہے، گھیو مہنگا، کھنڈ مہنگی، ہر چیز مہنگی، ٹیکس مطلب ہݨ تے پورا تھیا پیا۔ اچھا، ولا جیڑھی ساݙا کسان جیڑھی شے سبزی رہیندے او سستی، کݨک رہیندے او سستی، کھاد گھندے او مہنگی، ڈیزل گھندے او مہنگا۔ اے نا ظلم ݙیکھ، جیڑھی سیٹھ دی شے ہے او مہنگی ہے، جیڑھی کسان دی شے ہے او سستی ہے۔ اے کیا چکر ہے؟ سر، ایہو تے چکر ہے نا سئیں۔ ہݨ انہیں the rate مہانگا ہے، ساݙا سستا ہے۔ 15 روپے پٹرول ودھاوݨے، روپے کوں سٹݨے نے ولا۔ 15 روپے چڑھا کے ولا روپے، او مٹھے مٹھے ملی انہیں کوں کھاؤں، انہیں دا خون پیوں ادا۔ اچھا۔ بھٹو ایک تقریر اچ آکھیا، میں شراب ضرور پیتا ہوں، لیکن غریب کا خون نہیں پیتا ہوں۔ ہاں، وݙی ڳالھ۔ ادا، اڄ دے حکمران شراب ہی پیندے پئن، نال غریب دا خون ہی پیتی ویندن۔ میں پچھیندا پیا یار، قرآن دا واسطہ من، کوئی تبدیلی نہیں آیا فیاض لغاری، ہاں۔ نہ پولیس اچ تبدیلی، نہ عدالتیں اچ تبدیلی۔ غریب کتھاں ونڄے توں ݙس؟ اگر اساں آواز اٹھینوں، ساکوں چا تے گم کر چھوڑیندن۔ واہ، واہ۔ جیڑھا بندہ آواز اٹھیندا پیا حکومت دے خلاف یا کوئی تھاݨیدار دے خلاف، ݙر کنے تھاݨیدار دے خلاف کوئی ڳالھ نہیں کریندا۔ کوئی اساں جیہاں چٻل بندے کنے سوا۔ ہاں، کیوں؟ ہاں، اساں ہک ایم پی اے لیول تے بندے ہوں، دل تے صاف ہوں۔ نہ اساں پاکستان دا دشمن ہوں، نہ پاک فوج دا دشمن ہوں، نہ پنجاب پولیس دا دشمن ہوں۔ اساں ہک اے غریب مظلوم دا حق ضرور منگسوں۔ کیوں؟ اساں جو ووٹ منگدوں، لوگ ساکوں ووٹ ݙیندے جو اساں انہیں دی آواز اسلام آباد پہنچاوݨے۔ ہݨ 4000 بندے نے میکوں ووٹ ݙتے، او سارے تے اسلام آباد نہ جلسن نا۔ میں وی نہیں کلہا۔ ہاں، ہاں۔ جتھاں میرا 4000 بندے اچ نہ سکول، نہ روڈ، اے احمد علی تریشک کوں ووٹ ݙیندے پیوں۔ ولا سردار صاحب، تے زرتاج گل کوں اساں فوراً گھنوں، آؤ سئیں، توں اتھاں الیکشن لڑ۔ میں تے زرتاج گل کوں نہ ووٹ ݙتے، فیاض لغاری، نہ میں اپݨا اویس لغاری کوں چھوڑ سڳساں۔ ہاں۔ میں پورے پورے میڈیا دے سامݨے آہدا پیاں، میں سرداریں دے نال کھڑاں، میݙا سردار ہے، نہ میں لاہور کہیں کوں ڄاݨداں، نہ میں لاہور والے میݙے سوں ہن۔ میں ڄاݨداں اویس لغاری کوں، جمال لغاری کوں۔ ہاں۔ آخر جیت انہائیں دا ہے۔ اچھا، ہݨ ہک ساکوں ہک ݙوہڑا سݨا چا۔ ہاں، فیاض لغاری۔ سپیشل سݨا چا، پچھے بس کریندے پئے۔ اچھا، سگریٹ پلوا، تھوڑا جیہا چینل کھولو۔ فیاض لغاری، وہ جیت تمہاری، سرپرست اعلیٰ وہ جمال لغاری۔ فیاض لغاری، وہ جیت تمہاری، سرپرست اعلیٰ وہ اویس لغاری۔ ابا اساں لغاری سرداریں دے نال مرݨا ہی ہے، جیوݨا ہی ہے۔ اللہ۔ اے زندگی عارضی ہے، اساں ونڄݨے۔ صدر پاکستان دے پتر ہن اویس لغاری تے جمال لغاری، انہیں دی ڳالھ کوں مذاق نہیں سمجھݨی۔ اگر ساݙے فورٹ منرو دے وچ بحریہ ٹاؤن کوں گھن آئے نا ملک ریاض کوں، او ساݙے واسطے چار ہوٹل مفت کھلیندے۔ انہیں لوکیں کوں سرداریں دا کیا پتہ ہے، سردار وٹے تے نہیں کھاندے نا۔ آخر کئی پبلک کوں گھن آؤسوں، کوئی آبادی تھیسی تے کجھ شے چلسی ادا۔ ہاں، ہاں۔ ہݨ ایویں سلام کرو چا، پچھے بس۔ سارے دوستیں کوں ادا، اساں ہک بریکنگ نیوز ݙیندے پیوں۔ فیاض لغاری نال ساݙا اڄ انٹرویو تھی ڳئے، ملاقات تھئی ہے عدالتیں دے وچ، سارے لوک عدالتیں والے واپس ڳئے، لیکن فیاض لغاری عدالت موجود ٻیٹھے۔ ٻئی ڳالھ کریندا پئے، سلیمان لغاری آہدے کن تے ہتھ رکھ کے ݙوہڑا آکھ، ایں چس نہیں آندی۔ واہ چنبل بندے، جتھاں ویندے چنبل مل ویندے۔ یار کن تے ہتھ رکھ کے ہک جوان نال ساکوں ݙوہڑا ولا آکھݨا پوسی۔ او جیوا لال بجراݨی، جیوا لال بجراݨی، اڄ تاں سوا مہینہ گزری وے لال بجراݨی، فیاض لغاری، وہ جیت تمہاری، سرپرست اعلیٰ وہ جمال لغاری۔ ادا مرزا اکبر بگٹی، جالا جعفر خان بزدار۔ ادا جعفر بزدار چنڳا سردار ہے۔ ہاں، ہاں، چنڳا ہے۔ لیکن میڈیا کوں اساں درخواست کریندے پیوں، فیاض لغاری دا پروگرام ساݙا حکمرانیں تک پڄݨے، کائے کنے؟ شیئر کرن۔ شیئر کرن۔ اینکوں شیئر کرن۔ اینکوں شیئر کرن، تہاکوں واسطہ بتری دھاریں دا، اساں بڑے تنگ آواز کڈھی ہے، ساری ججمنٹ تھئی ہے، آواز سارا ویندا پئے، چار انڈا تبدیلی کائے نہیں۔ نہ افسریں کوں، نہ پولیس کوں، ہکو حال، ہکو ڈالا، او جتھوں دی کھوتی اتھے ونڄ کھلوتی۔ باقی اے تہاکوں ݙسیندے پیوں، شیئر وی ضرور کریسو۔ ساݙا درخواست کیندے کولوں ہے؟ عمران خان کنے، وزیر اعظم پاکستان ہے، ولا عثمان بزدار کنے، ولا چیف جسٹس آف پاکستان کوں۔ سائیں کھوسہ صاحب، ساݙے اپݨے کھوسہ صاحب۔ ہاں، کھوسہ صاحب ہے ساݙا اپݨا۔ ہاں۔ اوکوں آکھ مجسٹریٹ دے آرڈر کوں توں تروڑ اگر سپریم کورٹ ہی تاں۔ ہاں، ہاں۔ جلے مجسٹریٹ the order نہیں ترٹدا تے پچھے کیا سپریم کورٹ ہے؟ ہاں، پچھے تے میں اڳوں تے منزل نہیں کریندا۔ پہلا پہلا مجسٹریٹ دے خلاف کوئی جج نہیں ویندا، آؤ سائیں، توں آہدی تبدیلی ہے، نہیں۔ اگر ہک بندہ ایماندار اپݨا تفتیش چینج کر کے ایماندار افسر کنے نہ گھن ونڄے فیاض لغاری، ہاں۔ حق ہے ساݙا۔ ہاں، حق۔ اے رائٹ ہے نا؟ رائٹ ہے سر۔ ہک بندہ کرپٹ ہے، سارے بندے برابر تے نہیں نا؟ نہ، نہ۔ ہک کرپٹ بندہ ہے، او سود خور ہے، جعلی پیسے دی لالچ رکھیندے، ہک بندے کوں صرف ݙو ٹائم دی روٹی دی ضرورت ہے۔ ہاں۔ اساں اپݨا ہوں بندے کنے اچھا، تفتیش۔ اے ݙس، کرپٹ صرف اوہو ہوندے جیڑھا پیسے گھنے یا جیڑھا پرائی تریمت دے اتے اکھ رکھے، پرائے نہ کھس گھنے، اوہی ہوندے یا کائنی ہوندا؟ سر، سب شے دا ہک جواب ہے نا صحیح۔ او وی ہک ظلم ہے۔ مکدی کوں مکا، ظلم سروں نہیں کرݨا۔ ہک قانون دے وچ ہے، ہک قانون دا دائرہ ہے۔ میں تیݙے وچ چاٹ جو الارا نا، میرے اتے دفعہ لڳݨا چاہیدا ہے۔ ہاں، لڳݨا چاہیدا۔ چاٹ دا وی دفعہ لڳݨا چاہیدا ہے۔ کیوں توں ہک عزت دار بندہ ہے، میں تیری بے عزتی کیتی ہے۔ ہݨ پولیس کیا آہدے ساکوں، یار تہاکوں زخم تے کوئی نہیں۔ ہݨ مرو زخم نہ ہوون ساکوں تچھے۔ عزت دار بندے۔ عزت دار بندے، ہݨ کل اساں ہک تھاݨیدار دی بے عزتی کر گھنوں۔ اے سمجھو بے عزتی تھی ڳئی نا۔ تیݙے اتے ہوں ویلے پرچہ دہشت گردی لا رہی سی پیا۔ بالکل۔ اچھا، اے چوکھا تیرے اتے دہشت گردی دا ہک پرچہ ݙتا انہیں، 7(80A لا ݙتا انہیں تیرے اتے، اوندا کیا بݨیا؟ سر، او تے بی ایم پی فورس دی ڳالھ ہے، بی ایم پی کوں تساں آپ ڄاݨدے ہو جو بھنگ دی جاہ تے بمب لکھ چھوڑیندن۔ ولا ڈکیتیاں پا ݙیندن، ولا او شری کوں پرچے کٹݨ سروں ݙا اندا نہیں ادا۔ ولا جج اے بی ایم پی کامیاب آ فیاض لغاری، اوں ویلے جیلے تیرا جرگہ سسٹم آ نا۔ ہاں، ہاں۔ ہݨ اگر اویس لغاری کوں اساں درخواست کریندے پیوں، اگر توں بی ایم پی کوں چلیندی نا ساݙے کندھے دے اتے، پچھے ولا جرگہ سسٹم گھن آ۔ اگر جرگہ سسٹم نہیں آندا، تاں پولیس ضم کر سہی، اے کہیں کم دا نہیں۔ میں یقیناً پیا آہداں رسالدار، جمعدار، دفعیدار، اے کوئی ناں ہن؟ جی، سلام کرو چا ولا ہکو مکو۔ سارے دوستیں کوں سلام، لیکن آخری ساݙی ایہا لفظ ہے جو اساں آہدے پیوں، all is the change تے you are under arrest، لیکن بھڑدے کتے رہندن۔ امید ہے کہ سارے دوستیں چوکھا خان دیاں ڳالھیں کوں انجوائے کیتا ہوسی۔ چوکھا خان بڑا دلچسپ آدمی ہے، بڑا خوبصورت آدمی ہے، دل دا سچا بندہ ہے۔ اللہ تعالیٰ تساکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔ Very good.